انهن وانگر ڪم نه ڪن، ڪم ڪري ڏيکارين. ڪم ڪري ڏيکاريندؤ، سڀ کان پهرين مان توهان کي سلوٽ ڪندس. نه ته گهيراء مان ڪندوسانو، خيال ڪجو. ڇو منهنجا ٽي آپريشن ٿيا آهن. اهو پيسا ته مان ڪنهن کان به ڪونه وٺندو آهيان، خود ثقافت کي خبر آهي. هينئر منهنجو ڏيڍ مهينو پهرين آپريشن ٿيو هو. مان ذوالفقار شاهه کي thanks جي لاء آيو آهيان ته ان کي صرف هينڊ شيڪ ڪندس، thanks ڪندومانس، پٺي ٺپيندومانس، تمام ڀلو منسٽر آيو آهين، گهٽ ۾ گهٽ تون فون ڪري طبيعت ته پڇين ٿو، پر هو جيڪي تنظيمون اهي طبيعت به ڪونه ٿيون پڇن فون ڪري. سجاد سهاڳ تون ائين نه ڪجان، تون پنهنجي انهن جيڪي به فنڪارن يا ڪارڪنن توهان جا پنهنجا جي جي فنون لطيفه سان واسطو رکن ٿا ٻيلي انهن ڏي لنگهي وڃجان انهن جي طبيعت گهٽ ۾ گهٽ پڇا ڪجانء فون نه ڪجانء طبيعت پڇا ڪجانء لنگهي وڃجان انهن ڏي اها منهنجي توکي دعا آهي ڇو ته مون سان گڏ تون دريا پار ۾ ڪم پيا منهنجو اثر آ تو تي thank you.